Start in 10 seconds. The BSON Lecture Series is a new series of monthly webinars which aim at the full integration of Palestine into the global learning community. We sponsor discourses on subjects of cultural, scientific, and societal importance by leading research experts and public intellectuals of varied heritage and viewpoints. These interactive webinars are free and open to the public, and recordings of each will be posted soon after the end of each lecture. The BSON Center for Research and Development is a non-partisan civil society organization that was founded back in 1989. We work on connecting young scholars with the global community of research to contribute to the creation and establishment of these connections and this community of learning, where sciences of all forms can be used and utilized for the benefit of man. The BSON Lecture Series is the response of the international academic community to the Israeli attacks against the inalienable right of the Palestinian people to education and academic freedom. We stand in solidarity with the six Palestinian NGOs targeted by the Israeli government, and through them, with the entirety of Palestinian civil society. Welcome all, wherever you are. Marhaban bikum jami'an anama kuntum. I'm Asaf Kfouri, member of the steering committee of the BSON Lecture Series. Before anything else, let me say that you will be able to follow the entire lecture in Arabic, if you so wish, as it will be simultaneously translated. And for this, you will need to click on the icon in the form of a globe at the bottom of your Zoom screen. Let me say this in Arabic. بإمكانكم متابعة المحاضرة بكاملها باللغة العربية إذا أردتم، ومن أجل ذلك نرجو النقل على الرمز بشكل كرة أرضية في أسفل شاشة الزوم. Our guest today is Professor Joel Benin, prominent distinguished scholar and historian of the modern Middle East. Joel's research over several decades has focused on the social and cultural history and political economy of modern Egypt, Palestine, and Israel, and on US policy in the Middle East. Joel has written or edited 12 books, published articles in leading scholarly journals in English and French, and in periodicals such as the South Atlantic Quarterly, the Socialist Register, Carnegie Papers, The Nation, Le Monde Diplomatique, Middle East Report, and the Los Angeles Review of Books. He has been interviewed on Al Jazeera TV, BBC Radio, Radio France International, Australian and US National Public Radio, and many other TV and radio programs throughout the world, as well by the global print media. The topic of today's lecture is a little departure from what we have known and admired Joel for. It is about the cultural environment in Palestine during the first half of the past century. You will not need to know the names of famous popular singers to enjoy the lecture. People like Muhammad Abdel Wahab, Umm Kulthum, Farid al-Atrash, Isfahan, and many others. The lecture will evoke a time when social tension could be contained, or so it seems, or even completely forgotten, when everybody, Arabs, Jews, visiting outsiders, and people with different political orientations, would all go to the cinema or to the theater to hear Umm Kulthum sing.
It's a little difficult to mention Palestine today without evoking the pain that it has been going through in recent days. So let me say it very briefly in a few sentences. 10 days ago, hundreds of Israeli settlers went on a violent late night rampage in the town of Hawara and other villages nearby in the occupied Palestinian territories, torching some 200 buildings and leaving the town ablaze. Although the violence had been anticipated and the Israeli military had cordoned off the area, the soldiers remained on the sideline during the siege rather than intervene. A member of the Israeli government, the finance minister, Bezalel Smotrich, doubled down on his support for settler violence, saying that the entire town of Hawara, quote unquote, needs to be wiped out. In a way, the lecture today and the Bissan lecture series as a whole is our response. Palestine and the Palestinian exist and will not be wiped out. And this is in keeping with our mission statement, whose goal is the full integration of Palestine in the global community of learning. فلسطين بالكامل في مجتمع التعلم العالمي. بشكل موجز لكيفية سير هذه المحاضرة ستكون حوالي 45 ل 50 دقيقة من العرض جوا البنين، يتبع ذلك 15 إلى 20 دقيقة في فترة أسئلة وأجوبة. يجب توجيه كافة الأسئلة عبر خاصية المحادثة في زوم باللغة الإنجليزية أو العربية، وسيتم اختيارها. وبنهاية العرض سأقوم بالمرور على هذه الأسئلة ليجيب عليها جول. جول معك المجال. شكراً عساف على هذه المقدمة، وأشكر علماء من أجل فلسطين ومركز بيسان لدعوتي لتقديم هذه المحاضرة. أنا أتشرف بأن أشارك بهذه المبادرة المهمة والتي تعبر عن التضامن أيضاً بالجانب السياسي. أريد أن أرحب ببعض الأشخاص الموجودين هنا وأرفع لهم القبعة. نيكول خياط تحديداً وتد سويدنبرغ هو موجود معنا أيضاً. أرحب بهم بشكل خاص وأشكرهم على المساعدة. سأشارك معكم شاشتي الآن. Here we go. Okay, can everybody see that okay? هل يستطيع الجميع مشاهدة هذه العرض؟ سنبدأ في شهر 7 بال2020 قام مجلس بلدي حيفا باتخاذ قرار بتغيير اسم شارع وتسميته باسم أم كلثوم كوكبة الشرق. وكان هنالك بادر بهذا المبادرة أحد أعضاء الجبهة الديمقراطية العربية اليهودية للمساواة. و زعترة اعتبر هذا تقدير مناسب للحضور الفلسطينيين العرب الإسرائيليين، وهو احتفاء بالتنوع الموجود في حيفا، حيث 10% من سكان حيفا من العرب الفلسطينيين، وتمثل المدينة نموذجا للتعايش بين العرب واليهود. ولكن عارض الجيران اليهود تغيير الاسم، تحديدا أحد أعضاء الليكود، وحيث قال أن هذا يسمى باسم امرأة دعت إلى تدمير إسرائيل. يائير ابن نتنياهو قال أن هذا التغيير هو أمر معيب وجنون. ويائير الذي يعتبر نفسه مدافع عن حقوق الإنسان في المجتمع اليهودي وقد
أقدم منصة للمتطرفين الإسرائيليين. Then Ramla. بدأ الأمر في القدس والرملة وحاليا في حيفا. And most influential enemies of Israel who wanted to annihilate the state. يقول أنهم هذا تعبيرا عن وأيضا مجلس بلدي الرمل يعتبر ينظر في تغيير أسماء شوارع باسم أم كلثوم ومحمد عبد الوهاب. Mayor Michael Vidal. ميخائيل فيدال. Of his Haifa counterpart asserting أكد أن الرملة هي مدينة متعددة الثقافات يعيش فيها المسيحيين واليهود والمسلمين بتعايش تام والرملة ستبقى نموذجا للتعايش. حوالي 19,000 من سكان رملة هم من الفلسطينيين الإسرائيليين. هلال شوخان قبل أن تكون قالت أن هؤلاء الفنانين المصريين كانوا كارهين لإسرائيل، كانوا يدفعون اليهود خارج ضواحيهم لأن اليهود لا كانوا اليهود لا يريدون العيش في شوارع مسمى باسم مصريين. و تسمية الشارع باسم عبد الوهاب في حيفا والرملة حيث أن أول مدينة تقوم بذلك هي القدس في شهر 10/2012. رئيس بلدية القدس نير بركات الموجود في وسط الصورة ترأس احتفالا في تسمية شارع في بيت حنين الجديدة، وهي تقع ضمن حدود بلدية القدس التي تم ضمها بفعل أمر الواقع من قبل إسرائيل بالعام 67. وهنا نسرين قدري تغني أنت عمري وهي إحدى أغاني أم كلثوم الأيقونية. Maybe we should call her Bracha. ونسرين تحولت إلى اليهودية، اعتنقت اليهودية وتسمى براخة حاليا. وهذا جزء من برنامج ضم يدعمه اليمين الإسرائيلي. Which previously had no name at all. حيفا والرمل أصبحت جزء من إسرائيل في العام 48، وتسمية أم كلثوم ومحمد عبد الوهاب في تلك المدن. مثلا أمل مرقص توضح الطبيعة الثقافية لإسرائيل. Many Mizrahi Jews who vote for عبد الوهاب الذي يحبه الكثير من اليهود المزراخي. بعد هزيمة العربية في حرب 1948 ألف عبد الوهاب موسيقى، وبعد الهزيمة العربية في العام 67 أم كلثوم قامت بنفذ الحفلات لجمع تمويل للجيش المصري، وغنت عدة قصائد إحداها مكتوبة من نزار قباني. واليوتيوب تشير إلى أن هذا الفيديو قد يكون غير مناسب لبعض المشاهدين، وحيث أشير هذا إلى أن الفيديو قد يثير غضب بعض الجمهور. هنا بعض الأغاني على اليوتيوب لأم كلثوم وعبد الأهاب يغنيان دويت معا، وهي أغنية لم يتم تسجيلها ونشرها. أيضا التعر رئيس بلدية الرملة أنه هذه ليست إحدى الأغاني المشهورة، ولكن هي ليست دعوة إلى عبادة إسرائيل. وهنالك الحاكم العنصري الإسرائيلي
الذي يقول أن السماع لأغاني باللغة العربية يجعله أخا للعرب. عبد الوهاب كان في أدائهم في فلسطين الانتدابية أو المنتدبة توضح الثقافة الفلسطينية في وهي مؤشرات للتعايش العربي الفلسطيني. كيف سنفهم الشعبية المستمرة للفنانين العرب بين اليهود والمتحدثين باللغة العربية؟ هل يحاول اليهود سرقة الثقافة العربية؟ Cairo remained the preeminent metropolis of the Arabic-speaking world, despite the. العالم المتحدث باللغة العربية بالرغم من احتلال بريطانيا لمصر. Of World War One, which formally ended 400 years of Ottoman rule. الحكم العثماني بعد 400 سنة. النهضة العربية وما يسميه. زياد فهمي الثقافة العامة هناك فنانين وراقصين وعاملين في المسرح كانوا موجودين أيضا في بلاد الشام. وصيف جوهرية يستذكر العرض الذي أداه في القدس خلال الحقبة العثمانية وبعد ذلك التي أصبحت فلسطين المنتدبة. He writes, the great singer Sheikh Salama Hijazi. يقول أن الشيخ سلامة حجازي المغني الكبير و مع رئيس بلدية هاشم الحسيني. Constitutional Revolution of 1908. قد أتوا كانت الأوركسترا يقودها جورج أبيض و. The train station. أقيمت في بوابة يافا أو باب يافا. And Romeo and Juliet. كثير من العروض المسرحية الموسيقية مثل صلاح الدين الأيوبي وغيرها وقد. حتى لخمرات الشفا. حتى الجمهور الذي لم يفهم أي كلمة من العرض كان يبكي من شدة تأثير العرض. والتدوير الموسيقى الشعبية في المصرية في فلسطين ازدهرت بالجراموفون شركة الجراموفون المصرية انتر اوديو باستماع الاسطوانات المختلفة في المقاهي الشعبية أدت إلى ازدياد شعبية الأغاني المغنيين الفلسطينيين بين الجمهور الفلسطيني وقد حمسهم على العروض المباشرة والشيخ حجازي سجل 35 استوانة في فترة قصيرة وقد حفظت هذه نصيف جوهرية عرض في شارع صلاح الدين في مسرح المدرسة هناك وحاول بين العام 1906 و 1911 الشيخ يوسف المنيلاري سجل ست أشرطة رغب النشا الشيبي استمتع بالاستماع لأغنية المانيلارا وطلب من الجوهرية تعليمه عزف العود منير المهدية من الأقل الذين سجلوا تسجيلات لأغانيهم عرضت عروض في فلسطين ولبنان وسوريا والعراق وتركيا وإيران وتونس والمغرب زكي مراد و
Palestine. كانوا من الفنانين الذين تداولت اسطوانتهم وتسجيلاتهم في فلسطين قبل الحرب. Remained a part of the same culture. وبقيت فلسطين جزء من العالم الثقافي الموجود في الدول العربية، مثل هناك زكي مراد، علي الغساد، موسى فوهبي، محمد عبد الوهاب، أم كلثوم، ومن أواخر الثلاثينات فريد الأطرش وأسمهان وليلى مراد. كان هنالك لهم جمهور كبير بسبب عرض أغانيهم على الراديو. وصيف جوهرية، لدينا هنا أيضا سليم تماري أحد محرري من مذكرات وصيف. وصيف من خلال نشر سليم تماري ونصار جوهرية كان يشير إلى أعمال كبيرة في الموسيقى الغربية، وهي كانت هو شعبي جدا ومعروف جدا، هناك كثير الذين لم يتم ذكرهم في الصحافة العربية المحلية. هناك كثير من التفاصيل في شأن أغاني زكي مراد وجوهرية. التقى بزكي مراد خلال زيارته للقدس وبقوا على تواصل من خلال الرسائل، ولكنهم لم ينتقوا بعد ذلك. جوهري التقى بالعديد من الفنانين المصريين والعراقيين والسوريين، لأن في العام 1918 أخيه خليل وشركائه فتحوا مقهى في خارج في ضواحي مدينة القدس، البلدة القديمة، وبديع مسابني إحدى الشخصيات التي حضرت هذا المقهى وعرضت فيه. الصورة في الوسط هي صورة من زواج بديعة مسابني ونجيب الريحاني. بالرغم من أنها ليست مصرية بالميلاد، ولكن سمعتها تعتمد على سمعتها مبنية على أنها كونها مغنية وراقصة، وولدت في دمشق، وبعد عملها لفترة قصيرة في القاهرة بعد الحرب العالمية الأولى قد عرضت في سوريا ولبنان بشكل رئيسي للعام 1921. ووفقا لجوهرية، بديعة مسابني شكلت فرقة صغيرة وراقصين يلبسان اللبس المصري التقليدي، والجوهرية which established the form and techniques of modern oriental dance. رقص جوهرية هو ما يشكل أساسا للرقص الشرقي المعاصر. After they became better acquainted, Wasif attended several وفقاً لوصيف حضر عدة عروض أدتها في العام 1921. التقت بديعة مسابني بنجيب الريحاني خلال جولة له في سوريا وفلسطين ولبنان، وقد عرفت الريحاني على وصيف جوهرية، ومسابني عادت إلى القاهرة مع الريحاني وبدأت بينهما علاقة رومانسية. تزوجا في العام 1924 ولكنهما انفصلا، ولكن لم يتطلقا أبدا. سمعة الريحاني كانت قائمة على شخصيته الكوميدية من حوادث كشكش. كشكش باي was so popular in حوادث كشكش كانت شعبية، وكان هنالك العديد من المقلدين الذين قلدوا شخصية الريحاني، منهم عطلة الذي ولد في الإسكندرية الذي انتقل إلى دمشق في العام 1920.
stolen the Kishkish Bay character. اتهم بسرقة شخصية عودة كشكش من عطلة وأول جولة للريحاني في فلسطين في العام 1921 حيث أكدت الصحف أن نجيب الريحاني وهو الشخصية الحقيقية الريحاني عرض بشكل دائم في فلسطين بين الأعوام 1921 إلى 1934 ولكن بعد ما كشف سرقة عطلة حيفا وجافا كان هنالك في الصحافة دعاية لعروض عطلة في حيفا منير المهدية وفتحية أحمد وأمير الرزق وفاطمة رشدي والعديد من المغنين والفنانين المصريين الأقل شهرة قدموا عروضا في فلسطين وبدأت بتصوير الأفلام المصرية الصامتة في فلسطين في العشرينات وأولاد الدوات تم تصويره في العام 1932 وهو أول فيلم فيه الحديث ومحمد عبد الوهاب وأم كلثوم أصبحوا القوى المهيمنة في الموسيقى الشعبية المصرية وأصبحوا شهيرين جدا في فلسطين وقبل زيارة عبد الوهاب لفلسطين كان قد نشر عدة تسجيلات وهناك كثير من الفلسطينيين الذين أحبوا موسيقى وسمعة أم كلثوم أيضا سبقتها حيث لم يسبق لها أن تطلق تسجيلا أو لأي استوانة لها من قبل ولكن كانت معروفة وسمعتها وسيطها عالي ولا يوجد أي ذكر إذا كان هناك حضور له بالحفلة و From her natal village to Cairo, around. نقلت مركز عملياتها إلى القاهرة في العام 23. وسجلت عقدا مع أوديون وحيث نشرت 23 استوانة لها. وهذا عكس شعبيتها المتزايدة حيث. عرضت مع فرقة مع عدة من الموسيقيين المشهورين و outlet in Nablus advertised the available كان هناك دعاية للتسجيلات والاسطوانات لها الخاصة بها في الصحف المحلية الفلسطينية وفي الكرمل صحيفة من حيفا محلية من حيفا هذا أول ذكر وجدته لأم كلثوم في الصحافة العربية الفلسطينية كان هناك تغطية لعروض أم كلثوم وعبد الوهاب في فلسطين وهذه التقارير الصحفية تساعدنا في تحديد التسلسل الزمني لوجودهما ووجود القوي لأم كلثوم وعبد الوهاب في فلسطين جوهرية يقول أن عبد الوهاب هو زار القدس لأول مرة في العام 27 ولكن التفاصيل الزيارة By the time of Abdul Wahab's second Palestine tour in 1930, جولة عبد الوهاب الثانية في فلسطين في العام 31 كان عبد الوهاب نجم حيث أدى عروضا في يافا وحيفا والقدس ولم يؤدي العروض في مسارح القدس الكبيرة ولكن Cinema Zion on Jaffa Road في سينما زايون في الحي اليهودي في القدس الجديدة و land he leased from the Greek Orthodox Church and after a fire there he بعد اندلاع حريق هناك تم بناء هذا المسرح كان هو كنيسة يهودي ولكن تم بناؤه كمسرح بعد حريق شب فيه
بعد مغادرة البريطانيين لفلسطين أصبح معروف بساحة صهيون، حيث هنالك الكثير من المصالح التجارية العربية واليهودية، وهنالك الشراكات العربية واليهودية في هذا الشارع وفي هذه الساحة. وزار العرب هذا المسرح بشكل كبير. Visiting Egyptian film stars, singers, and comedians. ممثلين وكوميديين مصريين أدوا عروضا في سينما زايون لجمهور كبير قدر هذه العروض. وكان هناك مدرسين عرب من طلبية كانوا يزورون. كنا نجتمع مع الأولاد والبنات من الحي، ولكن أحيانا والدي كان يسبقنا لمشاهدة إذا كان هنالك أي مشاهد تقبيل في الفيلم. قد عرض مجددا في سينما صهيون، وأدى أرضا في يافا في بستان باريزيانا. هذه أفضل ما توصلت إليه من هذه الصورة. أبو صرخ العكاوي وهو من وفر الموسيقى، الاسطوانات الموسيقية والآلات التي تلعب هذه الجراموفون أو آلة الجراموفون. في العام 34 حضر عبد الوهاب افتتاح حيفا، افتتاح الوردة البيضاء في حيفا، وهو أول فيلم له. كان هنالك استقبال كبير له، وكان الفيلم لاقى رواجا كبيرا في فلسطين. وإحدى اليوميات العربية أشارت إلى أن في عرض العام 34 في هذا المسرح الموجود أمامكم في الصورة هنا في يافا المغربي، كان في وسط تل أبيب. المغربي هو تاجر غني انتقل هناك من المغرب، واقترح بناء مسرح أوبرا، وقام مصمم صهيوني بتصميم مبنى يحتوي على مسرحين، واحد للأفلام واحد للعروض المسرحية، وتم افتتاحه في العام 1930، وكان أكبر مسرح في تل أبيب في حينه. هو تضرر بحريق في العام 1939. إديسون تخطط افتتحت في العام 32 وتخطط هذه المسارح وسينما صهيون، حيث أنها كان مسرح مكيفا. وعرض ثاني للوردة البيضاء في حيفا، عبد الوهاب لم يحضر افتتاح الفيلم، ولكنه عاد إلى فلسطين في العام 34، وتم استقباله في سينما أبولو في حي العجمي في يافا. ومن هذه التقارير مثل ما حدث مع سينما صهيون، الجمهور العربي كان مستعد للتوجه إلى الأحياء والمسارح اليهودية. الوردة البيضاء أيضا جذب عدد كبير من اليهود المتحدثين باللغة العربية من يافا. العرب الموجودين في القدس بالقرب من الشيخ جراح أيضا حضروا الفيلم. يشير هناك في مقالات صحفية عربية تؤكد على الثقافة العربية لفلسطين قبل النكبة، وأيضا هناك إشارة لزيارة أم كلثوم لفلسطين في الأعوام 28 و29، ولكن هناك إعلان لحفلات، ويؤكد مؤرخين مصريا أن
father died in 1931. أم كلثوم لم تسافر خارج مصر إلا بعد وفاة والدها في العام 31. ولكن وصلت فلسطين وسوريا في العام 31 وكانت نجمة في حينه. حضرت في حيفا في العام وحضر عرضها 1200 شخص حضر المسرح. هنا دعايات أو تذاكر لحفلات أم كلثوم. It was located in a mainly Jewish neighborhood. موجود هذه المسارح في مناطق يهودية في القدس. وهنالك إعلان لحضورها في يافا، ولكن من غير محتمل أن زيارة في أم كلثوم الأولى في فلسطين أنها أدت عرضا في أكبر مدينة عربية. عادت أم كلثوم إلى فلسطين في العام 33 في بستان باريزيانا في يافا، وكان هنالك تواجد كبير حيث اضطر الناس لتسلق الأشجار، ووقع أحد المتفرجين عن شجرة وكسر رجله. ألغت أم كلثوم عرضها في القدس وعادت إلى مصر، ولكن لم يكن هنالك أي سبب. ولكن يمكننا التكهن أنها كانت تخشى التكاثف الجمهوري الكبير بسبب شعبيتها العالية. وفي العام 35 عادت أم كلثوم لفلسطين لجولة حفلات، و الإعلانات للجولة هنالك كان حفلتين في يافا في المغربي في تل أبيب، وفي القدس وفي حيفا. سينما إن جورن حيفا and one a large outdoor in Shirah Garden which was في بستان شراح في حيفا، البستان الخارجي، والكثير من سكان حيفا. From Tirat al-Karmel accorded her وفقا لأم فؤاد من الكرمل أنها قالت أن في وسط العرض أم فؤاد من تراث الكرمل قالت أنت كوكبة الشرق لأم كلثوم. وفي فلسطين اكتسبت أم كلثوم لقبها الذي رافقها في حياتها المهنية خلال الثورة العربية والحرب العالمية الثانية. كان أم كلثوم آخر عرض لأم كلثوم في العام 35. عبد الوهاب لم يزر فلسطين خلال الثورة، وغيابهم كان هنا سبباً طالب بتواجد آخرين لفلسطين مثل فريد الأطرش وغيرهم. According to the novelist Emil Habibi, وفقا للروائي حبيبي نبيل حبيبي، الممثلين والفرق المصرية تم دعوتهم للعرض، وكان هناك 7 عروض ليوسف وهبي وأمين الرزق وفي سينما الحيفا، ويوسف وهبي وهو مدير فرقة رمزي و which wrote extensively about him. هنالك عيسى الذي كتب عنه بشكل كبير في العام 38، ووهبي on this occasion فرقته زاروا فلسطين وسوريا. وفي هذه الحالة فلسطين نشرت فلسطين مقالة تمتدح موهبته الموسيقية. و in July the Nablus Prisoners Care Association organized تم تنظيم وهبي and his troop from شرف سجناء في جنين، ومجموعة من الشخصيات الوطنية الفلسطينية تحدثت خلال هذا الحفل. كان هناك جولة لمدة 15 يوم في فلسطين. تم عرض في سينما صهيون في وفي يافا وفي حيفا. And regretted that the Egyptian company would not perform in their auditorium. كان هنالك ندما أن الفرقة
in this country, even such a لم تعرض على المسرح في يافا لأن كان خوفا من أن سكان يافا لن يحضروا بسبب الخلافات الوطنية والسياسية ولكن وهبي وفرقته استمروا بزيارة فلسطين Arab National Fair وقد عرضوا في المسرح الوطني العربي في القدس و Egypt's religious communities was mostly correct from the time of the nationalist revolution of 1919 to the movement يقول وهبي أن عدم وجود خلاف ديني في مصر كان بسبب الثورة وبعد الثورة العربية في العام 36 بدأت الحركات الإسلامية وبالدعوة لمقاطعة الأعمال اليهودية المصرية و Nonetheless, as the historian اليهودية بشكل عام وهذه المنظمات كانت في وحينها تمثل جزئية صغيرة من المجتمع وكان وهبي يحاول فرض ادعائه بأن المسرح محايد واستمر يوسف وهبي بزيارة خلال الثورة العربية وخلال الحرب العالمية الثانية وكان هنالك عرض لثلاثة أيام في بستان الانشراح في حيفا واستمر وهبي بزيارة فلسطين بشكل متكرر وأيضا في عام 36 phonograph records or live performances. كان هنالك تسجيلات وعروض لل program في على الراديو الفلسطيني أيضا وكان هنالك اختيار من فيلم أم كلثوم وداد و من حفلتها أيضا في الجامعة العربية الأمريكية في القاهرة أيضا كان هنالك بث مباشر على الراديو الفلسطيني وأسمهان تم عرض أغنيها على الراديو الفلسطيني في العام 36 وأيضا كانت في القدس تواجدت في القدس لعدة أشهر بعد فيلمها الأول مع فريد الأطرش فيلم انتصار الشباب والذي عرض في العام 1931 وقد زارت راديو فلسطين وسجلت عدة أغاني وأيضا قدمت The BBC assisted the British Colonial Office in establishing the PBS on January 3rd. The BBC ساعدت في إنشاء هذا المحطة الفلسطينية وهي أول محطة تقدم خدمات باللغتين الإنجليزية. And Abdul Wahab to sing frequently on its musical programs. من Battle of Al-Alamein secured Abdul Wahab لعرض أغانيهم على الراديو. Occupation by the Axis powers. And along with the Battle of Stalingrad, marked the turning point in World War II. It then became easier for Egyptians. أصبح أسهل على المغنيين الفلسطينيين لزيارة فلسطين بعد هزيمة القوى المحور من الحلفاء وفي الحرب العالمية الثانية، ولكنها لم تكن مثلها مثل الزيارات الأولى بسبب التوتر الأوضاع السياسي في سوريا ولبنان حيث أن كان هنا خطر في العام 43 صار عبد الوهاب القسم العربي من الراديو في القدس ومكاتب الشرق الأدنى للبث و 1941 as a propaganda vehicle to win the Arabs to في العام 41 كأداة بروباغندا لكسب العرب إلى جانب بريطانيا ولم يكن هنالك أي سياق زيارة عبد الوهاب ولكن زيارته
عبد الوهاب القصن appeared live several times. الشرط الأدنى كانت تمثل دعما للتواجد البريطاني. Showed in those theaters as well as in cinema مغربي in Tel Aviv. كان عروضا أيضا في السينما المغربي في تل أبيب وفي المسارح المختلفة وفي الأحياء اليهودية وكان في المنظور التجاري. These were the largest indoor auditoriums in حيث كان أكبر مسرحين في فلسطين في حينه. The Parisiana Garden in Haifa and the Inshirah. بستان الباريزيان والانشراح في حيفا هي مملوكة من العرب ولكنها كانت مناسبة فقط للعروض الخارجية وليست الداخلية. Reports in the Arabic press suggest that Palestinian Arabs. تشير تقارير في الصحافة العربية إلى أن العرب واليهود الفلسطينيين استمتعوا بالعروض في أحياء يهودية و. Christians and Jews. هذا يشير إلى تشارك في الثقافة بين العرب والمسلمين والمسيحيين واليهود وهنالك استمر ذلك إلى حين الثورة العربية في العام 1936 إلى 1939 وإلى حين النكبة وهذا الواقع يجب Social relations among communities. حيث أن العلاقات الاجتماعية بين المجتمعات وحتى نزاع البنيوي التي اشتد في فلسطين في فترة الانتداب around movie theaters كان هنالك as they were often shared Arab Jewish spaces الكثير من الالتحام والتشاحن في في تلك المسارح حيث أنها مساحات مشتركة بين اليهود والعرب. Designed by the Lebanese architect. هنا مسرح افتتح في العام 37 الحمراء و. قد صممه مصمم لبناني مهندس لبناني. Project. وهو مشروع فلسطيني وطني عربي وأم كلثوم ثاني أكبر فيلم أم كلثوم نشيد الأمل تم عرضه في هذا المسرح وهذا السينما في وأيضا قدمت الحمراء عدة أفلام مصرية بتمثيل عبد الوهاب أسمهان وغيرهم وليلى مراد عرضت أول وآخر عرض لها في الحمراء في فلسطين في العام 38 وتم بثه بشكل مباشر من قبل خدمات بث الشرق الأدنى. Built the cinema Rex in Jerusalem to showcase his films. Friedman to construct the building. تم شراء مبنى. The funds to pay Friedman for the project. So Albina made Friedman a part in the theater. لم يتمكن من دفع أو تسديد المال لبناء المسرح وبالتالي تشارك في الملكية المسرح مع المصمم اليهودي وأكثر الحضور كانوا من العرب ولكن أيضا حضر اليهود والبريطانيين هذا المسرح وكان هنالك أحد أول الأفلام التي عرضت كان من تمثيل عبد الوهاب وليلى مراد و The fight that broke out between Arab and كان هنالك شجار بين جمهور عرب ويهود في المسرح و تسببت الفيلم نفسه ب هذا الشجار of much more serious violence less than أصبح هذا المكان مسرحا لعنف أكبر في سنوات لاحقة against the British government's May 1939 white paper which imposed restrictions on Jewish immigration and قيود على الهجرة اليهودية وشراء الأراضي في فلسطين وبالتالي هذا تسبب في الكثير من المشاحنات و that the Rex was targeted because it was تم استهدافه لأنه كان في وسط مجمع حكومي و of the Arab public الكثير من قادة العرب وال داعمين حسب قوله للعصابات العنيفة كانوا يتجهون إلى المسرح وكان المسرح ملكيته تعود للعرب واليهود ملكية مشتركة and two Jews were wounded.
الركس was rebuilt. قتل بالقنبلة 5 عرب وأصيب آخرين من اليهود والبريطان والعرب. Members destroyed it a second time on the 2nd of December 1947 in retaliation. أيضا كان هنالك a commercial center just beyond the Jaffa Gate. The theater closed permanently that day. هجوم آخر على المسرح وأغلق بعد ذلك في العام 39. Of reasons that are not fully disentangled until this day. أسمعان أيضا كانت عرفت بوجود جدال مع زوجها و political suspicion in Egypt. كان هنالك اشتباه سياسي بها في مصر بسبب تعاونها مع البريطانيين في اقناع السوريين لعدم معارضة اجتياح بريطانيا الى سوريا في العام 41. On the Free French delayed delivering on the promise. Asmahan reportedly tried Turkey. She was stopped at the border and sent to Beirut. مع أشخاص في تركيا وانتقلت إلى القدس وسكنت في فندق الكينج ديفيد وأصبحت فاتورة لها عالية في الكينج ديفيد لم تتمكن من تسديدها إلى حين توقيعها على تمثيل فيلم جديد مع فريد الأطرش وهنا صورة لهم لأسمهان وفريد الأطرش. It's hard to say given the information available. When Asmahan was staying in Jerusalem, وحين أسمهان كانت موجودة في القدس، وصل فريد الأطرش برفقة تحية كاريوكا للراقصة تحية كاريوكا وقدموا عدة عروض في القدس. Private gathering with seven. وحضر فريد تجمع خاص مع مجموعة من الفلسطينيين، لكنه رفض العرض. ولكن بعد جهود كبيرة قام بتقديم أغنية واحدة. Reservations may have been. It's possible that he was wary of political figures, the pro-British Fakhri al-Nasir in November 1941, most probably by agents of Al-Haj Amin al-Husseini. اغتيال النشاشيبي في بغداد من قبل على الأغلب أشخاص من طرف الحسيني بسبب دعمه للبريطانيين و in part because of her extended presence بسبب تواجدها المطول في القدس the victory of youth was released while she was there and in part وإطلاق فيلمها انتصار الشباب وهي موجودة هناك وحياة البذخ التي عاشتها كانت الصحافة الفلسطينية مهتمة بها بشكل كبير حتى زيارتها لبيت لحم كانت في العناوين الرئيسية 1944 والحين موتها في العام 44 وعروض الفنانين المصريين في فلسطين المنتدبة مع أسمهان أم كلثوم بدأت تهز عرش أم كلثوم وفقا لسمير الشريف المؤرخ المصري ولكن أسمهان الاهتمام بأسمهان كان بسبب طبيعة حياتها الصاخبة من الشرب والتدخين والحفلات وما إلى ذلك عدم وضوح التزامها السياسي وموقفها السياسي وما إلى ذلك ولكن حياة الثقافة أكبر بكثير من أنشأها و حيث تعطى لتفسيرات عديدة إرث أم كلثوم ومحمد عبد الوهاب في إسرائيل المعاصرة وإرث الموسيقى العربية في إسرائيل اليوم إن هذا لديها وغامض موسيقى مفتوحة لهذا التعدد بسبب الأثر العاطفي للعروض بالأدوات الموسيقية والعروض الصوتية مثلا الرد الرائع للشيخ سلام حجازي هذا لا يعتمد على فهم الجمهور للغة العربية أولا من الممكن أن سرقت الثقافة وما إلى ذلك هي ليست الثقافة الشعبية هي ليست مشروع سياسي ولكن قوى سياسية تحاول تطويعه لمشاريعها السياسية ولكن هي أداة
الفنانين المصريين لم يحضروا لفلسطين في تلك الفترة للتأكيد على أي شيء سياسي، بل ذلك كان بسبب وجود جمهور واسع لهم في تلك في هذه المنطقة، ووجود العرب واليهود في الحفلات والعروض الأفلام لا يعني أنهم كانوا يحبون بعضهم، ولا يعني ذلك أنهم كانوا يكرهون بعضهم من حيث المبدأ، ولكن خلال فترة حياتها أم كلثوم كانت اليهود والفلسطينيين السكان لإسرائيل يفهمونها بشكل متناقض هذا يومنا هذا وهذا مفهوم. هناك الجهود الإسرائيلية لإخلاء السكان الفلسطينيين وتهجيرهم من الشيخ جراح واقتحام الحرم الشريف خلال شهر رمضان، و كثير من المظاهرات في حيفا ويافا وغيرها، و across the bay Haifa and it was more severe in Lida than in adjacent naming of streets for Umm Kulthum and Muhammad. تسمية الشوارع باسم أم كلثوم وعبد الوهاب في حيفا والرملة يعبر عن مواقف وسياسات أوسع ممكن أن تقلل من التوتر الموجود، ولكن في العام 2020 ثلاث أيام بعد ما أقر مجلس الرملة بتغيير الاسم قام المستشار القانوني بعكس الإجراء بسبب أمور إجرائية قانونية، و Haifa or Ramla turns up only the mediocre Umm Kulthum hummus bar in Haifa. في الواقع Arab culture icon تسمية أسماء الشوارع is apparently still beyond reach. فنانين عرب هو لا يزال بعيد المنال، وشكرا لاستماعكم. Thank you, Joe. That was شكرا جول، عرض مثير للاهتمام. لدينا مجموعة من الأسئلة سنوجهها لك. أريد أن أشير إلى أمر أنه خلال العرض العديد من الأشخاص عقبوا على الحصول على توقيعات الفنانين، والسينما الحمراء أشار بعضهم أن السينما الحمراء أصبحت مكانها اليوم كنيسة الساينتولوجي. بعض الصور الموجودة، من كان هذا الشخص الموجود على يمين محمد عبد الوهاب؟ هل هذا جلوب باشا؟ وشخص آخر قال لا أعرف. ممكن بسبب دعمه للبريطانيين، لكن لا أعرف صراحة. عدد من الناس دونهم أنا، هل تود أن تلعب بعد الموسيقى المحاضرة؟ يمكن أن ألعب الموسيقى، ولكن الموسيقى فعليا it's like playing I don't know Sousa or something like that. الموسيقى لديها طبيعة ثقافية، ولكن مقارنتها ب أنت عمري وألف ليلة وليلة أو أي من الموسيقى العظيمة خلال فترة الحرب، هذا مثل مقارنة. هناك ملاحظة من عضو آخر من اللجنة التوجيهية، العضو أبي العودي، يقول أن التسجيل سيكون متوفرا على يوتيوب خلال يومين، ونعرف هذا من جول أن كافة التسجيلات الموجودة لديه هي متوفرة على يوتيوب، وبالتالي إذا أردتم ذلك يمكنكم الاستماع لبعض هذه الأغاني المشهورة على يوتيوب. هناك أغنية شهيرة جدا أم كلثوم أنت عمره، كل من كبر في الشرق الأوسط يعرفها. ويمكن أيضا نصير قدري، يمكنكم استماع لها في تغني أنت عمري في افتتاح شارع أم كلثوم في بيت حنين الجديدة في القدس أيضا.
دعني أمر على بعض الأسئلة التي موجهة لك ضمن الوقت المتوفر لدينا. السؤال الأول: الأسلوب الغربي لهؤلاء المغنيين أو الأسلوب الغربي لملابس هؤلاء المغنيين أذهلني. هل تم التعقيب عليه؟ هل هي كانت ثقافة عامة في ذلك الوقت؟ في كافة الصحف والمقالات العربية التي قرأتها، وما فعلته هو أنني استخدمت مجموعة المكتبة الوطنية اليهودية للصحافة العربية، وبحثت عن أسماء الفنانين الذين كانوا توجهوا لفلسطين، ولا تشير أي من المقالات أي شيء عن ملابس المغنين، باستثناء واحدة تشير إلى عرض أم كلثوم في حيفا للعرض الذي قدمته في العام 35، تنتقد الرجال الذين دفعوا مبالغ كبيرة للتذاكر خلال فترة كساد اقتصادي، وأشارت إلى أن بعض الرجال أيضا باعوا ملابسهم لشراء التذاكر، لكن بالنسبة لأسلوب اللباس لم أجد أي تعقيب عليها. Of British colonial occupation. كان هذه تلك الفترة فترة الانتداب والاحتلال البريطاني، و أيضا هؤلاء من أغنياء مصر، حيث يستوردون النساء المصريات الأغنياء ملابسهم من إيطاليا وباريس، وأيضا كان هنالك اللبس مختلف، كان هنالك مختلف عما نراه في يومنا هذا أسلوب اللباس. سؤال آخر جول: هل كان هنالك أغاني أو فنانين تعاطفوا مع ثورة 36 و39 إلى 39؟ هل كانت هنالك بعض الأغاني مرتبطة بالمراحل التي كانوا موجودين فيها في مثلا ثورة 36 إلى 39؟ كانت فترة مهمة أو حقبة مهمة. هل لا أعرف أي أغاني كتبت لتلك الثورة بخلاف الأغاني التي كتبت وعرضت للحرب 48 أو حرب 67، وسبب ذلك هو أنه القضية الفلسطينية لم تكن في محور اهتمام الجمهور المصري في الثلاثينيات. كان هنالك قوتين سياسيتين روجا للتضامن مع الثورة الفلسطينية في مصر: الإخوان المسلمين الليبراليين لم يكونوا مهتمين بذلك، وهم كانوا مسيطرين، وأيضا كان السبب الرئيسي لذلك أيضا الاحتلال البريطاني لمصر، حيث كان هذا المحور الاهتمام السياسي في مصر إلى حين مغادرة البريطانيين. ولا أدعي أنني أعرف كل أغاني عبد الوهاب، ولكن لم يمر علي أي أغنية مرتبطة في ثورة 36. سويدنبرغ كتب شيء عن حفلة ليلى مراد في يافا في 38، وهي لكنها ليست في 38، كانت في 43، حيث كانت الأمور أكثر استقرارا في يافا. سؤال آخر: الفنانين الذين ذكرتهم أغلبهم كانوا مصريين يحضرون إلى فلسطين، هل كان هنالك
أي فنانين فلسطينيين بالاتجاه المعاكس، فنانين فلسطينيين قدموا عروضا في مصر أو دول عربية أخرى في الفترة ذاتها. The thrust of my research. بسبب. Answer solidly that. تركيز في البحث لا يمكنني الإجابة على هذا السؤال. سأتفاجأ إن لم يكن هناك عروض من فلسطينيين، ولكن هؤلاء المصريين هم كانوا نجوم العالم العربي بالرغم من مدى موهبة بعض الفنانين الفلسطينيين في حينه، ولكن هؤلاء هم كانوا نجوم العالم العربي. لم يكونوا معروفين مثلا الفنانين الفلسطينيين خارج فلسطين مثل عبد الوهاب وأسمهان وفريد الأطرش وأم كلثوم وغير ذلك وغيرهم. يمكن إضافة شيء آخر، الكثير من هؤلاء الفنانين، ليس فقط عبد الوهاب وأم كلثوم، الكثير من هؤلاء الفنانين لم يكونوا مصريين الميلاد، بل ذهبوا إلى القاهرة لتحقيق شهرتهم، مثلا فريد الأطرش وأسمهان. يمكننا القول بأن هؤلاء الفنانين من لبنان وسوريا ذهبوا إلى مصر ومن ثم بدأت حياتهم المهنية من القاهرة. صحيح، القاهرة كانت مثل نيويورك أو هوليوود في حينها. كي تحقق نجاحا كبيرا يجب أن تكون بالقاهرة. بديع المسابني شهرتها حققتها في القاهرة. الجميع توجه إلى القاهرة، وفور تحقيق الشهرة هناك تبدأ نوعا ما تعتبر مصريا. البعض منهم يشتكي أنهم لا يتم معاملتهم مثل عبد الوهاب بسبب أصولهم السورية، ولكن لا أعرف إذا كان ذلك لدي هنالك أي حقيقة وراء ذلك، ولكن عبد الوهاب كان نجما، لكن كمصري كان له الأولوية. مثلا وفريد شاب صغير يحاول الخروج. هناك سؤال آخر في الشات أن دلال حسني وليلى مراد هم يهود، كان هنالك تعقيب على ذلك؟ لا، لم يكن هنالك أي مشكلة بسبب كونه لهذا السبب. كان تعقيب يوسف وهبي مناسبا بالرغم من مبالغته بأنه عدم وجود هنالك توتر بين المجتمعات المختلفة والديانات المختلفة، وأن المسرح هو مكان محايد. سؤال آخر، بالنظر للظروف في يافا في العام 38، من المفاجأة أن ليلى مراد أدت عروضا هناك. هل هنالك تقرير بشأن حفلتها أو المقال بشأن حفلها يشير إلى ظروف المدينة في ذلك الوقت؟ أعتقد أن أجبت ذلك، أن هذا التاريخ ليس مناسبا، ليس صحيحا. هي العرض الوحيد لها في فلسطين كان في العام 43 ولم يكن في العام 38. سؤال آخر هنا، هل كان هنالك سياق سياسي في أي من الأغاني؟ في الواقع لا، ليس بشكل صريح. لمن يعرف الكلمات، مثلا كلمات انت عمري او الف ليله وليله عزيزه، هذه اغاني لا يوجد فيها اي رساله سياسيه صريحه، ولكن هنالك سياسه ورائها، وهي انها هناك عالم عربي، وأن فلسطين كانت جزء من هذا العالم، وبالتالي
النجوم مصر كان لديهم جمهور في فلسطين وجاءوا إلى فلسطين لتقديم العروض لجمهورهم، وبالتالي هنالك وحدة ثقافية نوعا ما في العالم العربي. وهذه الفترة في أواخر الحكم العثماني وفي فترة فلسطين المنتدبة تعكس هذه الوحدة، وكما ذكرت في في ورقته أن الفنانين المصريين لم يحضروا إلى فلسطين لتقديم رسالة سياسية باستثناء زيارة عبد الحليم للشرق الأدنى. للاختتام بسؤال ممكن أن لقد التقيت من وقت إلى آخر بإسرائيليين من خلفية عراقية أو سورية أو فلسطينية، وكان يقول لي الآتي أثناء كبرهم، هم من الأكبر سنا، كان أهليهم أحيانا يستمعون إلى أم كلثوم وعبد الوهاب وأسمهان وفريد الأطرش، كانوا يذهبون إلى غرفة ويغلقون الباب كي لا يستمع الأطفال للأغاني باللغة العربية. أحيانا قد يكون هنالك استثناءات لذلك، ولكن أصدقاء مقربين لي، إيمانويل فرجون مثلا، كان يقول أنه كان مدرك تماما أن والده كان يستمع لفريد الأطرش أو عبد الوهاب، وكان يغلق الباب كي لا يستمع ابنه للأغاني باللغة العربية. وبالناحية أخرى كان هنالك أشخاص من الجزء الغربي من العالم العربي مثل المغرب وتونس الذين كانوا أكثر استعدادا لعدم إخفاء هذا الجزء من ثقافتهم عن أطفالهم. و لا أعرف ما رأيك بذلك، ممكن أن تكون مصادفة. و يمكنك أن ترى الكثير من الممارسات المختلفة. لا أعرف ما إذا كان ذلك مرتبط بقونهم من المغرب العربي، ولكن عشت في حي في القدس كان من اليهود المغاربة، وكانت هنا الموسيقى العربية في الشارع طول الوقت على الراديو أو على من داخل شققهم كانت الأغاني باللغة العربية. زهاب بن عائلة مغربية عاشوا في بئر السبع، أهلها أو والدها كان موسيقار في المغرب، وبالتالي كانوا يعرفون التقليد الموسيقي العربي. هي لم تعرف اللغة العربية في كبرها، تعلمت العربية لكي تتمكن من غناء أغنية أم كلثوم هذه نصير، ولكنها على دراية بالأفلام والموسيقى. من جانب آخر نادية كامل صديقة مصرية، يوجد فيلم صلاة بلدي، زيارة لوالدها وأم والدتها ل أسرتهم الذين ذهبوا إلى فلسطين في العام 46 وبقيوا فيها حتى أصبحت إسرائيل، وكانت توثق الزيارة. وابنة عم والدتها ابن عم والدتها أوضح لها أنه يذهب إلى غرفة لوحده ويستمع لأم كلثوم مثل ما وصفت. العراقية مرتبطة بمهنة صلاح الكويتي، وكانوا نجوم في العراق، كانوا مؤسسين أوركسترا بغداد، كانوا مشهورين كثيرا في العراق، والجميع كان يعرفهم إلى حين أمر صدام حسين بمحو اسمهم من الموسيقى العراقية، وحضروا إلى إسرائيل في
العام 91 وبالعام 31 إلى إسرائيل، و كانوا يلعبوا الموسيقى الخاصة بهم في الأعراس والحفلات، و وهناك روك اند رول، حيث أن أحد أحفادهم ديفيد داسا كان هو كان نجم كبير، وبالتالي أراد إعادة إحياء أعمال أجداده، وقام بذلك بنجاح كبير. و his mother who says that her father أمه في الفيلم تقول أن والدها منعها من المشاركة بأي نشاط موسيقى عربي، كانت تريد الغناء، قال لها لا، كانت تغني في لا أعرف. هناك من الواضح أن هؤلاء الشخصين العراقيين منعا الجيل اللاحق من عائلتهما من المشاركة بموسيقى عربية، وبالتالي نجح حفيدهما بذلك، ولكن هذا جزء آخر من الورقة لم أتناوله هنا. جورج سميث أحد أعضاء اللجنة التوجيهية. جورج، هل تريد توجيه أي سؤال؟ لا لا. جويل، أشكرك على هذه المحاضرة المفيدة والمهمة. أولاً نشكرك على هذه المحاضرة. قبل الاختتام أريد أن أذكر الحضور بأن المحاضرة التالية من سلسلة محاضرات بيسان ستكون يوم الأربعاء 12 نيسان، وسيكون ضيفنا البروفيسور نرجس مافالفالا عالم الفضاء، وستكون محاضرة في 12/4. نشكر الجميع على الحضور، و في حلقتنا القادمة. Thank you very much. Thank you. شكرا.